نئچه یول سسله‌دی، دای گلمه‌سن بو شهره. ای وای، ای وای. آی قوربان اولوم ناله‌لرینیزه. ای وای، ای وای. نئچه یول سسله‌دی، دای گلمه‌سن بو شهره. ووردولار خیمه‌یه امام اشرر کوفه‌لی‌لر. آقا، آل اطهاری گتیرمه بو وفاسیز شهره. ساغ سولا هرزه علفلر تک اسر کوفه‌لی‌لر. باخین بونا سن آللاه. آقا، عوضین کی آلالار اللره قرآن علمین، آلدیلار اللرینه تیر و تبر. آی قوربان اولوم سیزه. ائویز آباد، ائویز آباد. ائله شهادت حالی تاپدینیز. ای وای، ای وای، ای وای، ای وای. عوضین کی آلالار اللره قرآن علمین، آلدیلار اللرینه تیر و تبر کوفه‌لی‌لر. حاجی کمال، آغلایانلار، باخین بونا. قوناغین حرمتینی توتمادیلار مد نظر. دؤندریب خیردن اوز اولدولار شر کوفه‌لی‌لر. باخدی، باخدی کربلا سمتینه، آقا. دؤوره‌می آلدیلار آلات خطر اللرده. سؤزو فاش ائیله‌مه‌رم، نئیله‌دیلر کوفه‌لی‌لر؟ بونلاری دئیم، دئیم، یئتیشدیم منظوروما. قوربان اولوم سیزه، باخین بونا. آقام جانی، هارا اوز دؤندریم، باغلیدیر یوللار اوزومه. هارا اوز دؤندریرم، باغلیدیر یوللار اوزومه. سئیلیدیر سانکی منه ساری گلر کوفه‌لی‌لر. باخین بونا. بیر تکل، بیر بئله دانی نئجه قایتارسین؟ بیر کسیم یوخدور، گؤروب نعره چکر کوفه‌لی‌لر. آقا، جسمیمی یاره یوروب، تاب و توانیم آزالیب. بیلمیرم بوندا نئینیه‌جکسن، عاشقان زینب. آی، غیرتلی رستم ائله. باخین بونا. آقا، جسمیمی یاره یوروب، تاب و توانیم آزالیر، دوغراییرلار منی. ای وای، ای وای، ای. به به. قوربان اولوم سیزیلتیسا، محرم سیزیلتیسیدیر دا. آقام، آقام. ائویز آباد، قورتاردیم زحمتیمی. جسمیمی یاره یوروب، تاب و توانیم آزالیب. آقام جانی، دوغراییرلار منی، مانند شجر کوفه‌لی‌لر. بس کی اوخلار اوتوروبلار یارالی پیکریمه، اوخدان ایجاد ائله‌ییبلر منه پر کوفه‌لی‌لر. بیر بندیم قالدی، زحمتیم تمام. بیلیرم ها، عاشقان زینبین، حسینیه‌نین تعصبو وار بونا. آقا، آقا جان، آل پیغمبر بو دیاره گلسه، عترته رحم ائده‌جک اوندا مگر کوفه‌لی‌لر؟ آقا، غم رشیده باجیوین قامت رعناسین اگر، نازدانه قیزیمین صورتینه سیلی دَیه. ای وای، ای وای.